غەربكە ساياھەت فىلىمدە تاڭسۇڭنىڭ مۇنار سۈپۈرۈشى دەپ بىر قىسىم بار. تاڭسۇڭ ھېلىقى مۇنارنى پەشتاقنى سۈپۈرىدىغان. مۇشۇنى نۇرغۇنلار كۆرۈپ، ئۆز كۆڭلىدە دەپ ئويلىدى، ماڭا پىڭلۇن قىلىپ سىشىن قىلغانلار بولىدۇ. تاڭسۇڭ كالۋامۇ؟ نەدە بۇ مۇنار سۈپۈرگەندە، پەشتاق سۈپۈرگەندە ئاستىدىن ئۈستىگە قاراپ سۈپۈرىمىز دەيدۇ. دېمىسىمۇ راست بۇ، سەن بۇ مۇنار سۈپۈرگەندە، بىز مۇنار سۈپۈرۈپ باقمىغان بىلەن، بىنا ئۆيلىرىمىزنىڭ پەشتاقلىرىنى سۈپۈرۈپ باققان. ئۇ پەشتاقنى ئاستىدىن ئۈستىگە سۈپۈرسەڭ، مىڭ سۈپۈرسەڭمۇ، شۇ پەقەت بىرلا پەشتاقنى پاكىز سۈپۈرەلەيسەن، يەنى ئەڭ ئۈستۈنكى پەشتاقنى. شۇنداققۇ؟ پەشتاق سۈپۈرگەندە، ئۇنداق مۇنار سۈپۈرگەندە ئۈستىدىن ئاستىغا قارىتا سۈپۈرىمىز. بۇ ناھايىتى ئاددىي بىر ئەقەللىي داۋلى. ھەم شۇڭا بەزەنلەر دېدى، بۇ تاڭسۇڭ كالۋاكەن ياكى ياڭ جىداۋيەن بۇ يەردە سۈرەتكە ئالغاندا بىر خاتالىق يۈز بېرىپتۇ، دىققەت قىلماپتۇ دەپ. لېكىن ئەسلى ئەسەرگە قارىساڭلار، ئەسلى ئەسەردە ۋۇ چىڭئەنمۇ مۇشۇنداق يازغان. بۇ تاڭسۇڭنىڭكى مۇنار سۈپۈرۈشىنى شۇ ئاستىدىن ئۈستىگە قارىتا بىر پەشتاق، بىر پەشتاقتىن سۈپۈرۈپ چىققان. ئەسەردە مۇنداق تەسۋىرلىنىدۇ: تاڭسۇڭ شاگىرتلىرى بىلەن غەرب نومەرلىك سەپىرىدە غەربتىكى بىر كىچىك دۆلەتكە كەلدى. بۇ دۆلەتنىڭ ئىسمى جىسەگو. جىسەگو مەملىكىتىدە بىر نۇرانە ئىبادەتخانا دەپ بىر داڭلىق ئىبادەتخانا بار. بۇ ئىبادەتخانىدا نۇرانە مۇنار دەپ ناھايىتى ئېگىز بىر مۇنار بار. بۇ مۇنارنىڭ ئۈستىدە بىر ئەڭگۈشتەر بار بولۇپ، بۇ ئەڭگۈشتەردىن چىققان نۇرنى 800 چاقىرىم نېرىسىدە تۇرۇپمۇ كۆرەلەيسەن. شۇڭا بۇ غەربتىكى باشقا ئەللەر، باشقا دۆلەتلەر بۇ جىسەگو دۆلىتىنى ناھايىتى تەڭرىنىڭ بەخت ئامىتى ياققان، بەختلىك، ناھايىتى ياخشى بىر دۆلەت دەپ ھەممىسى بۇلارغا بىر خىل ھەۋەس قىلىدۇ، ناھايىتى ياخشى كۆڭۈل بىلەن قارايدۇ دەپ تەسۋىرلىنىدۇ. مۇشۇنداق بىر كۈنلەرنىڭ بىرىدە بىر ئىش يۈز بېرىدۇ. تۇيۇقسىز بىر قارا بۇلۇت كېلىپ، بوران-چاپقۇنلار چىقىپ، ئۈچ كېچە-كۈندۈز قار ئارىلاش يامغۇر ياغىدۇ. تالاغا چىققىلىمۇ بولمايدۇ. ئۈچ كۈندىن كېيىن بۇ يامغۇر توختىغاندىن كېيىن چىقىپ قارىسا، بۇ مۇناردىكى ئەڭگۈشتەر ئوغرىلانغان. شۇنىڭ بىلەن بۇ يەردە پادىشاھ غەزەپلىنىپ، بۇ نۇرانە ئىبادەتخانىدىكى بارلىق راھىبلارنى زىندانغا تاشلاپ جازالايدۇ. دەل مۇشۇ ۋەقەدىن كېيىن تاڭسۇڭ شاگىرتى بىلەن بۇ جىسەگو دۆلىتىگە كەپ قالىدۇ. شۇنىڭ بىلەن بۇ يەرگە كەلگەندىن كېيىن بىر كۈنى كەچتە بۇ مۇنارنى كۆرگەندىن كېيىن سۇنۇكۇڭنى باشلاپ مۇنار سۈپۈرگىلى كېلىدۇ، قولىدا سۈپۈرگىنى كۆتۈرۈپ. بۇ يەنە مۇنداق تەسۋىرلەيدۇ. بۇ كۈنى كەچتە غۇر-غۇر شاماللار چىقىپ تۇراتتى. ھاۋا بىر قەدەر تىنىق بولۇپ، لېكىن ئاينى بۇلۇتلار توسۇۋالغان. ئەتراپ ناھايىتى قاراڭغۇ. سۇنۇكۇڭ بىلەن تاڭسۇڭ بۇ مۇنارغا كەلدى. سۇنۇكۇڭ چىراغنى ياندۇرۇپ قارىغاندىن كېيىن، «ئۇستاز، مەن سۈپۈرەي، سىز چىراغ تۇتۇڭ» دېگەن ئىدى. تاڭسۇڭ قوپۇپ، «سەن سۈپۈرسەڭ، ئۇنىڭ ئەجرى ئۆزەڭگە. مەن سۈپۈرسەم، مېنىڭ ئەجرىم ئۆزەڭگە. بولدى، سەن بىر چەتتە قاراپ تۇر، مەن سۈپۈرەي» دەپ، شۇ مۇنارنى ئاستىدىن باشلاپ بىر قەۋەت، بىر قەۋەتتىن سۈپۈرۈشكە باشلىدى پەشتاقنى، دەپ مۇشۇنداق تەسۋىرلەيدۇ. دەل مۇشۇ يەرنى كۆرگەندە شۇ كۆپىنچەيلەن، «بۇ تاڭسۇڭ ئەخمەقمۇ، كالۋامۇ؟ بۇ پەشتاقنى ئاستىدىن سۈپۈرسە، ئۈستىگە چىقسا، بۇ ئاستىدىكىسى يەنە مەينەت بولسا، بۇ نېمە پايدىسى بۇنىڭ؟ تاڭسۇڭ ئەخمەقكەن.» شۇنىڭ بىلەن تاڭسۇڭ قوپۇپ يەردىن دەيدۇ، «مەن ئەخمەق ئەمەس، مەن ياڭ جىداۋيەن مۇشۇنداق ئورۇنلاشتۇرغان بۇ ئىشنى، قانداق قىلىمەن؟ شۇنداق قىلماي.» ئەمدى ياڭ جىداۋيەن بۇ گەپنى دېسەڭ، مەندە نېمە ئامال؟ ئەسلى ئاپتور ۋۇ چىڭئەن دېگەن ئادەم مۇشۇنداق يېزىپتىكەن بۇنى. شۇڭا بىزمۇ مۇشۇنداق سۈرەتكە ئالدۇق دېيىشى مۇمكىن. ئۇنداقتا بۇ ياڭ جىداۋيەن، بۇ ۋۇ چىڭئەنلار دېگەن كىمۇ؟ بۇ بىز بىرنى ئويلىغۇچە ئۇ 10، 100نى ئويلاپ بولالايدىغانلار. بۇ يەردە نېمىشقا مۇشۇنداق تەسۋىرلىدى ئەسلى ئاپتورمۇ ۋۇ چىڭئەن؟ ياڭ جىداۋيەن نېمىشقا مۇشۇنداق سۈرەتكە ئالدى؟ بۇنىڭدا بىر چوڭ بىر ھېكمەت بار. يەنى بۇددا دىنى بىلەن تەرىقەتچىلەر، فوجاۋ بىلەن داۋجاۋ ئوتتۇرىسىدا ھەممىسى ئېتىراپ قىلىدىغان بىر چوڭقۇر بىر ھايات ھېكمىتى، ھايات سىرى يوشۇرۇنغان. بۇ ئۇنداق بىر ئاددىي كۆرۈنۈش ئەمەس. ئەمدى مۇشۇ كۆرۈنۈشنى بىز بىرلىكتە يېشىپ باقايلى. بۇنى يەشسەك مۇنداق تۆت نۇقتىغا يىغىنچاقلاپ يېشىشكە بولىدۇ. بولۇپمۇ ئۈچىنچى نۇقتىسى مېنىڭچە بەكرەك سىلەرنى قايىل قىلالايدۇ دەپ ئويلايمەن. قېنى تىڭشاپ بېقىڭلار. بىرىنچى ھېكمەت باشلىنىش نۇقتىسى دەيدۇ. يەنى سەن مۇنار سۈپۈرگەن ۋاقىتتا ئەڭ ئۈستۈنكى نۇقتىدىن ئەمەس، بەلكى تۆۋەندىن باشلاپ بىر قەدەم، بىر قەدەم، بىر قەۋەت، بىر قەۋەتتىن سۈپۈرۈپ كەلدىڭ. يەنى سەن ھايات يولۇڭدا، ئۆزۈڭنىڭ ھاياتىدا مەيلى سېنىڭ ئارزۇيۇڭ، مەيلى نىشانىڭ قانچىلىك چوڭ، قانچىلىك ئېگىز بولۇشىدىن قەتئىينەزەر، سەن چوقۇم ئەڭ تۆۋەن نۇقتىدىن باشلايسەن. ئەڭ تۆۋەن نۇقتىدىن بىر قەدەم، بىر قەدەمدىن ماڭساڭ، ئانىڭدىن كېيىن بۇ نىشانىڭغا يېتەلەيسەن. ھەرگىزمۇ ئۆزۈڭنىڭ شۇ ۋاقىتتىكى ھېلىقى ئىپتىدائىي بىر خىيالىڭ بىلەن بىراقلا يۇقىرى پەللىگە چىققىلى بولمايدۇ. باشلىنىش نۇقتاڭ مۇشۇنداق ناھايىتى تۆۋەن نۇقتىدىن باشلىنىدۇ دەۋاتىدۇ. ئىككىنچىسى، سەن ھازىرنى چىڭ تۇت دەيدۇ. يەنى تاڭسۇڭ بۇ پەشتاقنى سۈپۈرگەندە سۈپۈرۈپ، سۈپۈرۈپ ئۈستىگە چىقىپ قارىسا كەينىدىكىسى مەينەت. شۇنداقمۇ؟ يەنە داۋاملاشسا بۇ ئىش ئىزچىل مۇشۇنداق داۋاملىشىۋېرىدۇ تاكى ئەڭ ئۈستىگە چىققىچە. بۇ يەردە نېمە دېمەكچى دېگەندە، سەن بۈگۈنۈڭدە ياشا. سېنىڭ كەينىڭدىكى پەشتاق تۈنۈگۈنۈڭ كەتتى. ئەمدى نېمىلا دېسەڭ ئۇنى مەينەتكە دەمسە، پاكىزىم، مېڭە نېمىلا دېسەڭ بۇ ئۆتكەن ئىش ئۆتۈپ بولدى. ئەمدى ئالدىڭدىكى، ئۈستۈڭدىكى پەشتاقلارنى بولسا، ئۇ سېنىڭ كەلگۈسۈڭ. كەلگۈسۈڭگە بەك ئۈمىدلىنىپ كەتمە. سېنىڭ ھازىر قىلىدىغىنىڭ، ئۆزۈڭ تۇرۇۋاتقان شۇ ھازىرقى پەشتىقىڭنى پاكىز سۈپۈرۈش، شۇ ھازىرقى ئىشىڭنى ياخشى قىلىش دەۋاتىدۇ. يەنى تۈنۈگۈنۈڭ ئۆتۈپ كەتتى، نېمىلا دېسەڭ كەلمەيدۇ. كەلگۈسۈڭ دېگەن ئۇ كەلگۈسۈڭ، نېمە ئىش بولىدىغىنى گېلى بولۇپ قالامسەن، ئۇنى ھېچكىم ئۇقمايدۇ. سېنىڭ تۇتۇپ تۇرالايدىغىنىڭ، سېنىڭكى باشقۇرالايدىغىنىڭ پەقەت ھازىر، بۈگۈن، شۇنىڭ ئۆزى دەۋاتىدۇ. ئۈچىنچىسى، بۈگۈنكى ئىشىڭنى مەيلى قانداقلا ياخشى قىلىۋەت، ئەتە سەن قارىغاندا بۈگۈن يەنىلا مەلۇم بىر ئىشلارنى، تۈنۈگۈنكى ئىشلارنى چالا قىلىپ قويغىنىڭنى بايقايسەن. يەنى تاڭسۇڭنى سۈپۈرگەن ۋاقىتتا شۇ پەشتاقنى ناھايىتى پاكىز سۈپۈرۈپ چىققان. بىراق بۇ ئۈستىگە چىقىپ قارىغاندا كەينىدىكى پەشتاقنىڭ تېخى مەينەت چالا تۇرغانلىقىنى ھېس قىلدى. يەنى مەسىلەن بىزنىڭ ھاياتىمىزدىمۇ بىز 20 ياش ۋاقىتلىرىمىزدا، تازا قىزىق ۋاقىتلىرىمىزدا، ھەممە ئىشتا ئۆزىمىزنىڭ توغرىتى. ئاتا-ئانىمىزنىڭ گېپىنىمۇ ئاڭلىمايتتۇق. ھەممىسىدە ئۆزىمىز ھاياتنىڭ ھۇزۇرىنى كۆرۈپ، مېنىڭ قىلغىنىم توغرا، ئۇلار نېمىنى بىلدى ياشلىق دېگەن ماشۇنداق دەپ ئويلايتتۇق. بىراق 30 ياشقا كىرگەن ۋاقىتتا بىز 20 ياش ۋاقتىمىزغا قاراپ، ھەي، شۇ ۋاقىتتا ما ئەقلىم بولغان بولسا، ئا ئىشنى قىلماسكەنمەن، مانى مانداق قىلاركەنمەن، ئانىڭ بىلەن مانداق قىلاركەنمەن دەپ ئويلاۋاتىمىز. ئەمدى ھازىرقى ئىشىمىز بولسا ئىشلارنى ناھايىتى ئەتراپلىق ئويلاپ، كۆڭۈلدىكىدەك ناھايىتى ياخشى قىلىۋاتىمىز. بەلكىم بىزمۇ 35، 40لارغا كىرگەن ۋاقىتتا ۋە ياكى ھازىر شۇ ياشقا كىرىپ بولغانلاردىن سورىساق، ھەي، مەن ئاشۇ 30 يېشىمدا ئا ئىشنى مانداق قىلىپ قويغان بولسام، پالان يەردىكى ئىشلىرىنى مانداق بىر تەرەپ قىلغان بولسام، ھازىرقىدەك كۈنگە قالماستى، دەپ ئويلاۋاتقان بولۇشى مۇمكىن. لېكىن مەنمۇ ھازىر ئويلاۋاتىمەن، ھەي، مۇشۇ دويۇندا، مۇشۇ غەربكە ساياھەتنى بۇرۇنراق ھازىرقىدەك سۆزلەپ، مانداق، مانداق قىلغان بولسام، نەچچە يىلدىن ياقى دويۇندا چىقارغان فىلىملىرىمنى بىكار ئۇنى ئىشلەپ چۈشۈرمەي، مانا قىلغان بولسام، مانداق ياخشى بولاركەن، خول بولاركەنمەن. بەلكىم 2 يىل، 3 يىلدىن كېيىن ھازىرقى فىلىمىمنى كۆرۈپ، ئۇ ئاشۇنى بىر نەرسە دەپ سۆزلەپتىمەن، مۇنداق تۆۋەن سەۋىيە ئۇ. ھازىرقى سەۋىيەمنى قايتا سۆزلەيدىغان بولسام، دەپ كېتىشىم مۇمكىن. بۇ ھەممىمىزنىڭ ھايات تېخنىكىدا ئوخشاش. بۇ نېمە دېمەكچى؟ سەن بەشىنچى پەشتاقنى سۈپۈرۈپ بولۇپ، 10-پەشتاققا چىققان ۋاقىتتا، ھېلىقى بەشىنچى پەشتىقىڭغا قارىساڭ، بۇ مەينەت. سەن لېكىن ھازىر سېنىڭ تۇرۇۋاتقان ئورنۇڭ 10-پەشتاق بولغاچقا، بەشىنچى پەشتاق مەينەت. نېمە دەۋاتىدۇ؟ سېنىڭ دەرىجەڭ ئاشتى. سەن يۇقىرى كۆتۈرۈلدۈڭ، ھەر جەھەتلەردىن پىشىپ يېتىلدىڭ. شۇڭا سېنىڭ ئۆتكۈزۈۋاتقان بەشىنچى پەشتاقتىكى ئۆزۈڭچە پاكىز، ياخشى قىلىۋاتقان ئىشلىرىڭ، ئەمدى مانا 10-پەشتاققا كەلگەندە قارىساڭ، ئانچە كۆڭۈلدىكىدەك ئەمەس، ئانچە ياخشى ئەمەستەك بىلىنىۋاتىدۇ، دېمەكچى بۇ يەردە. تۆتىنچىسى، تۇرمۇشىمىزدىكى ئەڭ ئاددىي ئىشلارنىمۇ كۆڭۈل قويۇپ ياخشى قىلىش، ئۆزىمىزنى ئەڭ ياخشى كۈچلەندۈرۈش، چوڭ ئىشلاردا مۇۋەپپەقىيەت قازىنىشتىن دېرەك بېرىدۇ دەيدۇ. مەسىلەن، لى شياۋلۇڭ رىۋايىتى دېگەن تېلېۋىزىيە تىياتىرىغا قارىساق، بۇ يېۋېن ئۇستازغا شاگىرتلىققا كىرگەن ۋاقىتتا، يېۋېن بۇنىڭغا ئەڭ دەسلەپ نېمە ئۆگىتىدۇ؟ ھېچنېمە ئۆگەتمەيدۇ. تاياقنى ماشۇنداق تۇتۇپ تۇرۇشنىلا ئۆگىتىدۇ. ھېلىقى ئۇزۇن بىر كالتەك تاياقنى تۇتقۇزۇپ قويۇپ، نەچچە ئايلاپ ماشۇنداق تۇتقۇزىدۇ. بەلەك ھېچنېمە ئۆگەتمەيدۇ. لى شياۋلۇڭنىڭ ئىچى پۇشۇپ، تىتىلداپ جىيىلىپ كېتىدۇ. يېۋېن ئۇستاز بۇنىڭغا سەن مۇشۇ ئاددىي ئىشتا ئۆزۈڭنى تاۋلاپ چىقىشىڭ كېرەك دەيدۇ. ئاندىن چېڭ لۇڭنىڭ گۇڭفۇ مېڭ، ھېلىقى گۇڭفۇ چۈشى دېگەن كىنوسىغا قارىساقمۇ، ھېلىقى نېگىر بالىنى ۋېرشىمىسنىڭ ئوغلىنى باشتا تەربىيەلىگەن ۋاقىتتا پەقەت بىر قوزۇققا كىيىم ئېسىشنىلا ئۆگىتىدۇ. ھېلىقى مىخقا كىيىمىنى، چاپىنىنى ئاسىدۇ، قويىدۇ، ئاسىدۇ. پەقەت شۇنىلا ئۆگىتىدۇ نەچچە بىر ئايغىچە. ئەڭ ئاددىي ئىشتىن. ئاندىن بىز كۆرگەن شاۋلىنسى، ھېلىقى شاۋلىن ئىبادەتخانىسى دېگەن كىنوغا قارىساقمۇ، ئەڭ ئاخىرىدا ئەڭ يامان بولۇپ كەتكىنى، ھېلىقى تاشلىرىنى ئۈسۈپ پارچىلاپ، ۋەھشىي مەشىقلارنى قىلغان ھېلىقى ئۇستاملار بولۇپ چىقماي، ھېلىقى تەشىدە كۈندە يەر سۈپۈرىدىغان ئۇستام، ئەڭ يۇقىرى گاۋشو شۇ بولۇپ قالىدۇ. شۇڭا ھاياتتا مەيلى نېمە ئىش قىلايلى، مەيلى تاماق يېيىش، ئۇخلاش، كىتاب كۆرۈش، ھەممىسىدە شۇ ئاددىي ئىشلاردىمۇ كۆڭۈل قويۇپ، شۇ ئىشنىڭ ئۆزىنى ياخشى قىلىشىمىز كېرەك دەۋاتىدۇ. ئاتا-ئانىمىزغا ھەمراھ بولغاندا ئاتا-ئانىمىزغىلا ياخشى ھەمراھ بولايلى. ئۇنىڭ ئالدىن قېشىغا كېلىپ تېلېفون ئويناپ ئولتۇرساق، گەرچە ھەمراھ بولغاندەك ئاخىرىدا خاڭلايمىز شۇ. قىز دوستىمىزغا ياكى ئايالىمىزغا ھەمراھ بولۇپ تاماق يېگەن ۋاقىتتا شۇ تاماقنى كۆڭۈل قويۇپ ياخشى يەيلىك بىرگە. ھەرگىز تاماق يەپ ئولتۇرۇپ ھېلىقى تالادىكى سورۇننى، ئۇ بۇ ئىشلارنى خىيال قىلمايلى، كۆڭۈل توشۇپ قالىدۇ. مانداق گەپ بار. مەيلى قايسى ئىشنى باشتا كۆڭۈل قويۇپ قىلغان ۋاقىتتا، مەيلى ئۇ ئاددىي ئىش بولسىمۇ، بۇنىڭدىن ياخشى ئۈنۈمگە ئېرىشەلەيمىز. يەنى ھەر بىر قىلغان ئىشىمىزدىن ئۆزىمىز بىر ھۇزۇر ئالالايمىز، ھۇزۇرنى ھېس قىلالايمىز. ئۇ ما ئىشنى قىلىپ، يەنە بىرسىنى دەككە-دۈككىدە قىلىپ ئولتۇرساق، شۇنداق بولمايدۇ. شۇڭا مەن ھەر كۈنى چىقارغان مانا شۇ دوۋيىندىكى زوپىنلاردىن، ئەتە سىلەرنىڭ پىڭلۈن، ديەنزيەن قىلغىنىڭلارنى كۆرۈپ ناھايىتى ھۇزۇرلىنىمەن، ھادىغىم چىقىپ قالىدۇ. شۇڭا بۇ ئەسەردىكى تاڭسۇڭنىڭ مۇنار سۈپۈرۈشى، بۇ خاتا سۈپۈرۈش ھەرگىزمۇ بىر ئاددىي بىر كۆرۈنۈش، ئاددىي بىر ھېكايە ئەمەس. بۇنىڭدا مۇشۇنداق بىر ھايات ھېكمىتى يوشۇرۇنغان. ياقتۇرىدىغان دوستلار گۇەنجۇ قويۇڭلار. رەھمەت.